الإيمان. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سارے حضرات مل کر محبت اور عقیدت کی ساری منزلیں حاصل کرنے کے ساتھ ساتھ رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ بے قسمہ میں ہدیۂ درود و سلام اس انداز میں آپ سب مل کر پڑھیں کہ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم محبت سے پڑھنے والوں کا درود پاک ڈائریکٹلی خود سماعت کرتے ہیں, اور نہ صرف سماعت کرتے ہیں, جب سام آپ بھیجتے ہیں درود آپ پڑھتے ہیں تو اللہ کے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے اوپر سلام اور درود بھیجنے والے کا جواب بھی لائے. اسی وجہ سے کسی شخص نے یہ بات کہی ہے کہ درود پڑھے تو ثواب ملتا ہے, درود پڑھے تو ثواب ملتا ہے, سلام بھیجے تو جواب ملتا ہے. کہاں سے گنبد خضرا سے, بولو سبحان اللہ. آپ خود اندازہ کر لیں حضور کی بارگاہ سے جواب آ جائے تو پھر کائنات کی کسی اور چیز کی نعمت کی ضرورت نہیں رہتی. یعنی حضور اگر کہہ دے تو سلامت رہو تو اس کا مطلب ہے تو جنت میں داخل ہو. حضور کا بولنا اپنا تو ہے ہی نہیں, وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى. لب مصطفیٰ کے ہلتے ہیں بات خدا کی ہوتی ہے. اونچی کہہ دے سبحان اللہ. آج سال ہو گیا کہ سال پہلے یہاں پر حاجی ہمارے انتہائی آج سے نہیں 25-30 سال پہلے حاجی عبدالرحمان صاحب یہاں میں آیا کرتا تھا اور اکثر آیا کرتا ہوں. تو یہ رسول اللہ کی اولاد سے سچی محبت کرنے والے لوگ ہیں, اور یہاں گریٹ ہارورڈ کے لوگ کوئی شک نہیں ہے کہ انہوں نے جس بھی سید کو دیکھا ہے انہوں نے اسے صحیح العقیدہ جان کے اسے محبت کرنے کی ہے. اور اس کی سب سے بڑی دلیل یہی ہے کہ جب جنازہ ہوا تو اس وقت بھی حاضری ہوئی, جب کل شریف کی محفل ہوئی اس وقت بھی حاضر ہوا, اور آج سال کے بعد ختم ہوا تو انہوں نے پھر حکم کیا اور آج پھر میں ان کے غم میں بھی شریک ہوا اور ان کی سارے ثواب کی اس مجلس میں بھی حاضر ہو گیا. انتہائی محب اور مخلص ہمارے علامہ مولانا مسعود صاحب جو یہاں آپ کے امام صاحب ہیں, اللہ تعالیٰ انہیں عمر خضر عطا کرے. آمین. کہ یہ بھی انتہائی مخلص اور مشفق آدمی ہے, اللہ تعالیٰ انہیں بھی رسول اللہ کی اولاد سے جو ان کی محبت اور عقیدت ہے ہمیشہ قائم اور دائم فرمائے. بندے کے ساتھ جب تک کوئی قریب نہ ہوا ہو, جب تک اس سے بات ہوئی نہ ہو, جب تک اسے اس کے ساتھ سفر نہ کیا ہو, یا اس کے ساتھ کوئی معاملہ نہ کیا ہو, تو بندہ جاننا مشکل ہو جاتا ہے, غلط فہمی اور انتہائی غلط اندازے لگانا شروع ہو جاتے ہیں. لیکن جن لوگوں کو بندہ قریب سے دیکھتا ہے اور ان سے ملتا ملاتا ہے آتا جاتا ہے, پھر ان کا پتہ ہوتا ہے کہ یہ کس نیچر کے لوگ ہیں. میں اس لیے گواہی دے رہا ہوں کہ آپ لوگ سارے ہی رحمت عالم کی اولاد سے محبت کرنے والے ہیں, اور یہ محبت کرنا کیا صرف محبت خالی رہے گی؟ نہ, رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کے تو شہر سے کو محبت کر لے حضور فرماتے ہیں میں اس کی بھی بخشش کروا دیتا ہوں. یہ چھوٹی چھوٹی باتیں ہیں, ان کو تھوڑا سا جذبات اور ایمان کے جذبات کے ساتھ سنیے. انشاءاللہ لمبی چوڑی تقریب نہیں کروں گا, ایک دو اشعار اس بچے نے آتے ہوئے مجھے کہہ رہا راستے میں جب میں پہنچنے والا تھا, تو وہ حضرت پیر سید نصیر الدین رشید گورن بھی رحمۃ اللہ تعالیٰ کے اشعار چند تو میں ہمیشہ اکثر پڑھا کرتا ہوں, اور آج اسپیشل اس بچے نے ان کی طرف اشارہ کیا ہے, تو میں انشاءاللہ باذن اللہ وہ دو تین اشعار بھی آپ کے سامنے پڑھنے کی کوشش کروں گا, اور ایک دو بات کر کے تو ہم انشاءاللہ پھر دعا کی طرف
मिलेंगे अली शान साहब और मोहम्मद इसराम साहब जो हमारे भाई हैं, इन्होंने अपनी वालिदा के लिए और अपने भाई के लिए, मोहम्मद सलमान नाम था उनके लिए और हाजी अब्दुल रहमान साहब ने अपने घर वालों के लिए और अपने बच्चे के लिए ये जो साल के बाद प्रोग्राम रखा है, प्रोग्राम तो ये अक्सर दुआ तो करते रहते होंगे, ये जो पहला मैं मसला ये आपके सामने रख करना चाहता हूँ, साल के बाद एहतमाम इशारे सवाब करना क्या किसी जगह से साबित भी है? तो इत्तफाक से मेरे ज़हन में एक बात आ गई है कि तीन शवाल, कौन सा, यानी इसी शवाल का महीना कह लें, जो दिन है शुहदाए उहद का दिन है, किनका, शुहदाए उहद का दिन, इस जमीन के खित्ते पर, इस कायनात जमीन के तख्ते पर और इस अल्लाह की मखलूक में अल्लाह ने फरिश्तों समेत जिन्नात समेत पूरी इंसानियत में 124,000 अंबिया में, उनके औलिया में, उनके असहाब में, कायनात जहां तक जिसका मखलूक यानी क्रिएशन हुई है, क्रिएट हुई है, वो अल्लाह की क्रिएशन में सबसे आला जिस हस्ती का नाम है वो मेरे और आपके आका मोहम्मद रसूलुल्लाह की दाद, उनका अमल, उनका अमल, लकद कान लकुम फी रसूलिल्लाह उस्वतुन हसना, हमारे लिए कायनात में सबसे बेहतरीन नमूना है तो वो मुस्तफा करीम की दाद, हमने उन्हें देखना है क्या क्या साल के बाद कभी उन्होंने भी इशारे सवाब का एहतमाम किया है, क्या साल के बाद कभी उन्होंने भी कभी ये याद बनाई है किसी की? तो मैं आपकी खिदमत में बात बिल्कुल खोल के वादे अर्ज कर दूं, चूंकि दिन भी ऐसा आ गए शवाल के, वो अय्याम आ गए हैं, और आज शवाल की क्या तारीख है, चार हो गई, जो वही तीन चार हो गई, तो वही दिन है कि जिस दिन खुद रसूलुल्लाह ने एहतमाम किया था, छोटी बात नहीं मैंने आपके सामने की, मौलवी ये तलाश करता फिर रहा है कि लिखा कहाँ है, ये किसने पहले किया, ये सलाना खत्म कहाँ लिखा है, मैं उनसे कह दूं कि आओ आप देख लो क्या इमाम अल-अंबिया जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम एहतमाम के साथ अपने असहाब के साथ, अपने गुलामों के साथ, अपने उशाक के साथ, अपने प्यारों के साथ, आपसे मोहब्बत करने वालों के साथ, अहले मदीना के साथ, यानी जब ये उहद शरीफ के शुहदा की याद और बिलखुसूस सैयदुल शुहदा हजरत अमीर हमजा की याद बनाना होती, तो साल के बाद वहां एहतमाम करके जाते करा जाते, तो इसका मतलब यह हुआ कि सबसे पहली बात यह है कि किसी जाने वाले की याद, अपने की याद, किसी हजरत सैयद शुहदा हुजूर के चचा जान है, बोलिए हुजूर के सगे चचा जान है, हुजूर के सगे चचा जान है, और हुजूर सबसे ज्यादा उनसे मोहब्बत करते थे, हजरत सैयद अमीर हमजा सब कहे रजी अल्लाह ताला, जो अमीर तैयबा भी है, जो गवर्नर मदीना भी है, जिनकी सिफारिश हुजूर रद्द नहीं फरमाते, आज भी मैं गारंटी से बात कहता हूं, कोई दिल की सही गहराई से जाकर सैयद शुहदा की बारगाह में पहुंचे और उनसे जाके कहे कि मेरी सिफारिश अपने महबूब आका और अपने भतीजे जान से ये मेरी सिफारिश करवा दे, खुदा की इज्जत की कसम सैकड़ों वाकयात हमारे अपने करीब ग्रुप में रहने वालों के लोगों के ऐसे हैं कि जो हुजूर सैयद शुहदा के सदके उन्हें 30-30 सालों के बाद अल्लाह ताला ने औलाद से नवाज दिया। मौजू ये नहीं, मौजू ये है कि साल के बाद याद मनाई जा सकती है कि नहीं, वैसे तो खैर उन्हीं के दर से मिलता है, बोलो सुभानअल्लाह, खैर उन्हीं के सदके से मिल रहा है, खैर रसूलुल्लाह और उनके घर के सदके से मिल रहा है, ऐसे ही है ना, हमें जो कुछ मिल रहा है, जो मिलते हैं इन कार के सदके मिल रहे हैं, जो सन मिले इन अधिकार दे सदके मिले, अगर वो ना होंगे तो कायनात का वजूद ना होता। मैं सिर्फ एक गल कर लगा, एक बात कर लगा कि असी अल्हम्दुलिल्लाह इशारे सवाब की वजह से चाहें तो ये सब तो पहला मैं मिसाल तुम्हारे सामने रखी है कि ये सुन्नत मेरे आका करीम सल्लल्लाहु
alaihi wa alihi wasallam di ke saal baad yaad karna aur yaad kya hundi hai allah ko dua karna allah to allah ko una waste hai marhoobir waste dua karna aur shuhada hai ohad to khud shuhada zinda hai aur sab jannati hain aur bachona ne sadke sanu bhi jannat mil di hai lekin agar una di yaad marai ja sakti hai aur jinan de waste dua karan da hukm allah ne quran ch ditta kya una di yaad nahi marai ja sakti کیا انہوں نے واسطے سارے ثواب دا اہتمام نہیں کیتا جا سکتا کیا انہوں نے واسطے قرآن پڑھ کے نہیں پیش کیا جا سکتا تو آئیے ذرا ایک دو واقعات حدیث مبارکہ سے اور قرآن کریم فرقان حمید میں سے یہ ایک دو آیت دا ترجمہ اور تفسیر عرض کرنے آیا پھر میں دو تین اشعار پڑھ کے تساں دے سامنے تو انشاءاللہ اپنی بات نو ختم کرنے کی کوشش کرنا کہ اللہ تعالیٰ نے قرآن کریم پہلا ترجمہ سنو فرمایا والذین جاؤ من بعدهم يقولون کہ وہ لوگ کے جڑے آون گے ایمان والے اور انہاں دی پہچان اے وے کہ وہ اللہ تعالی کو دعا منگن گے تے آکھن گے ربنا اغفر لنا اے اللہ ساڈی مغفرت فرما ساڈی بولو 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 ساڈی مغفرت فرما ساڈی مغفرت فرما یا اللہ صرف اپنی منگنی ہے فرمایا نا ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالایمان انہوں نے طریقہ یہ بے کہ اللہ دی بارگاہ بھی تو کی کر دیں نرز کر دیں یا اللہ ساڑی مغفرت فرما سانو معاف فرما ساڑے گناہ میں تے ساڑیا خطاما نو معاف فرما والی اخوان اللذین سبقونا بل ایمان اے اللہ او سلے پہل پائی جڑے سب تو ساڑے تو پہلا اس دنیا تو چلے گئے یا اللہ انہوں نے معاف فرما دے اللہ اکبر گل جی ہے اگر قرآن نہ ہوئے تو میں مجرم اللہ دا فرمان نہ ہوئے تو میں مجرم اللہ دا اعلان نہ ہوئے تو میں مجرم کی ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان او اپنی بھی مغفرت عرض کر دین اور صرف اپنی نہیں بلکہ انہیں ایمان والے بہن بھائیوں کی بھی جس کسی کا باپ چلا گیا کسی کی ماں چلی گئی بلکہ ماں باپ دے واسطے ایک جگہ سے نہیں کئی جگہ ارشاد فرمایا فرمایا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اچھی سارے کو سبحان اللہ لیکن یہ تے کلام ہو جائے کہ جس ساری کائنات نو بنایا ہے کلام وچ خطا ہو سکتی کوئی غلطی کوئی کمی بیشی نہیں ہو سکتی اس کا اعلان سنیے فرمایا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب او منگ لگیا انج منگیا کرو کہ یا اللہ میرے بھی معاف کر دے میرے والدین نو بھی معاف کر دے ہر نماز دعا منگدے ہو کہ نہیں سارے بولو نماز سب پڑھی گئے حافظ صاحب کی بلائے منو بلکہ اس بچے نے کیا اسی کوشش کریے کہ اسی جا کے نماز اتھے پڑھیے انفارچونیٹلی سارے میرے جو اپنے کار دی بجلی جڑی ہو گڑبڑ کر گئی کوئی ٹرپ کر گیا تو میں تو پسند سے ایک کیڑا دا بھی لان دا پتہ نہیں تے او بندہ آیا اونے کافی ٹائم لگا تے اونے لب دے لب دے کتے فورٹ ہے تو تھوڑا ٹائم لگ گیا میں پھر الحمدللہ اللہ دا شکر ہے کہ آ گیا ٹائم سے میں صرف گل عرض کر لگا کہ جس طرح گھر کی بجلی کا فولٹ ہو گیا تو نہیں لگتا اسی طرح کسی وقت سارے بھی دماغ جسم کو فولٹ ہو جانا تو سانو پتا کو نہیں لگتا اینج ہو کے اگلے پاس ہو جانا میں دیکھنا ہوں بڑے بڑے اے بچہ ایک میرے نال ہے جبار کنتری کی طرح کا تعلق ہے یہ نانا صاحب مہینہ گزارن واسطے گئے مکہ تے مدینہ اعتکاف گئے نے اتنی سرکار نے بلا سکے مدینہ شریف مسجد نبوی شریف اتکاف بیٹھے اوتھے جنت المقی میں چلے گئے بولو سبحان اللہ
موت ہوئے تھے ایسی ہوئے بولو سبحان اللہ زندگی بھی ہوئے تھے ایسی ہوئے کہ مدینہ شریف کی سرزمین ہوئے پھر قبری والے تھے قدم ہون تھے قبری والے آکے سونے جانا کیوں ہی میرے کوڑی رہے تو انہوں نے قدموں میں جی پکا ڈیرا لگ جائے یا اللہ ایسی سانوی نصیب فرما بولا اور میں رب ملک پھر لی پہلے اپنی مغفرت مانگو پہلے اپنی ذات دیتا کہ تسی معاف کیتے ہو گئے تس تواڑی دعا قبول ہو گئی تے ان کی دے واسطے بھی مانگو کہ میں ہوتے واسطے تواڑی دعا قبول کرنا انتہائی انتظام اچھا کیتا ہوں دے ایسا لوگا سارا پر میں سب نے کچھ دیکھ رہے ہیں ہر نعمت موجود ہے پر جیڑی چیز حاجی صاحب نے میرے کان چاہ کے دسی اصل نعمت ہو قرآن پڑھ لے بولو سبحان اللہ انہیں کہا جی چھے بار قرآن پڑھ اسی طرح صاحب دس بارے مطلب پڑھے بھی آپ نے پڑھائے بھی آپ نے یہ دا مطلب ہویا کہ پڑھائی اصل چیز ہے اے سارا کچھ جسم واسطے بھی اور روح واسطے اے بھی سارے جسم واسطے تو سارے ثواب تے سیوں نہ واسطے آئے نا بولو نا کہ اپنے واسطے ہیں ثواب انہوں نے پوچھا رہے اللہ آسان کھانے ساڑھے کھا دے دا سواب نو لبے نہ لبے ساڑھے ترابت دا سواب نو درو لبے گلتی سمجھا کہ اینا گلنہ دے میں چھوڑا جا گو رسی کرنا ہے کہ اے جیڑا طریقہ کار ہے آستہ آستہ اے سنو بھی اسی تھوڑا کم کریے اسی اپنے ہوتے کھاٹ کھر چیئے اے کھان دا اصل میں جیڑا مسئلہ سی اے بنایا اے سواستے سی پرانے لوکانے کہ غربا مساکین نو کھانا کھلا دے قرآن پڑھا گے انہوں نے کھلان دا سواب لب دے لاز اے دو سانو تلاوت کرن دا سواب لب قرآن تے سی پڑھ رہے ہیں ذکر تے سی کر رہے ہیں پر کھانا آپ ہی کھا دنے میں بالکل نراض نہیں ہونا یہ میرے بھی کارن جی ہوں دے تو آنے بھی تے سارے پس ہیں جی ہوں دے وہ مسئلہ کی ہے کہ نہ کریے تو لوگ گلہ کر دیں میں کھو جی انہوں نے جڑے ہیں کہ اممہ مار کیا نہ کھانا نہیں کھلایا وہ کھانا تو سی اممہ دے بیا دے آیا کسے نے دے میں بالکل ٹرو نہیں گل کر رہے ہیں نراض بالکل ہونا نہیں جنہیں ہونا میں شریعت خراب ہو جائے کہ کھانا کھلان دا اے غریبات مسکینہ رو کھلان دا آڈر ہے اور رجعہ رو کھلان دا آڈر نہیں وہ سمجھے گی کل دی ایک چیز ہے میں مہمان نوازی ہور چیز ہوں دی جدو کسی دا کار آجے کوئی تے انہوں ظاہر ہے خالی تے نہیں پیجنا ہوں دا جدو کسی دا بلاوے تے کوئی آجے تے انہوں خالی پکھیاں تے پیجنا نہیں ایک ہور چیز ہے لیکن او دا طریقہ کار ایک نہیں ہوں دا کہ احتمام کر کے باقاعدہ چیز دیکھا پکائیے سارا کچھ کریے اور جان لگا پھر بھی آخری یار کھانا سواد دا نہیں سی کل دی سمجھے کی نہیں گل نسلے میں رب نغفر لی بولو سبحان اللہ دعا منگے قرآن پڑھو ذکر کرو اللہ تعالیٰ دی بارگاہ وچ عرض کرو یا اللہ اے بندہ جڑا چلا گیا میں اودے نال محبت کرتا سا میں او میرے نال محبت کرتا سی ایمان حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا دو مومن تے دو منافق مر کے اگلے پاسے جدو اس دنیا سے چلے جان گے حشر والے دن اللہ دعا مومنوں نو آکھے گا تسی آپس دوست جی دوست اللہ آکھے گا دوے کھڑے ہو جاؤ ایک ایتھے کھلو گے کہ کدھر کھلو گے دا اللہ فرمائے کہ دوجے دی تعریف کرو تسی اے تم تن کی اندر سی اے تو تو اینو کی اندر سی او آکھے گا یا اللہ اس بندے نے مینوں نماز تے لایا او آکھے گا یا اللہ اس بندے نے مینوں قران تے لایا بولو سبحان اللہ سبحان اللہ او آکھے گا یا اللہ اس بندے نے مینوں نیکی کرن دا رستہ دسیا اے آکھے گا یا اللہ مینوں سخاوت کرن دا رستہ دسیا اللہ آکھے گا تسی ایک دوجے دی تعریفاں کردے جاؤ اج بھی تے اج بھی تہاڈے درجے پتے جاؤ سبحان اللہ تے دوسرے پاسے دوسرے لوگ آون گے جڑے ایک دوسرے دے قران پاک جوندا لکھ اللہ یوم الدین بعدهم لبعد ردوب الا المتقین اس جہان تے دوستی او ہی کم آونی ہے جڑی آکھاں دے وچ بخشش دا ذریعہ بن جائے جڑا ایتھے ایک دوسرے نوں نیکی دا سبق دے آخرت وچ کم آوے گا جڑا ایتھے دا دوست کسے نوں برائی دی طرف لے کے جائے کسے نوں برے کم دی طرف لے کے جائے اللہ دا کہ اوتھے انہاں دوہاں نوں کھلا کے پچھاں گے ہاں بھائی دسو تینوں برائی دی طرف کس لیندا او آکھدا اس لیندا او آکھدا اینو بلکہ ایک میں پڑھی گئی تفسیر تے میرا رب تے کھڑے ہو گئے الیوم نختم علی افواہہم وتکلم سورہ یاسین دی آیت کریمہ توجہ نال سنو الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشهد ارجلہم بما کانوا یکسبون اے دے تے مفسرین نے کلام لکھیا کہ اوتھے روح نو تے جسم نو جدا جدا کر کے روح وکری ذرا توجہ نہ سنو تے جسم وکھرا روح نو اللہ کہے گا ہاں تو بھی اپنی اپنا مقدمہ پیش کر جسم نو اللہ کہے گا تو بھی اپنا مقدمہ پیش کر اے دو دخبال کیوں آئے ہو روح آکے گا یا اللہ میرا تے قصور کوئی نہیں سی میرا قصور کوئی نہیں سی میرے تے نہ ہاتھ سن نہ پیر سن نہ میرے کن سن
ਨਾ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਸਨ, ਮੈਂ ਤੇ ਇੱਕ ਰੂਹ ਸਾਂ, ਇੱਕ ਨੂਰ ਸਾਂ। ਇਹ ਜਦੋਂ ਮੇਰੇ ਨਾਲ ਰਲਿਆ ਹੈ, ਜਦੋਂ ਇਹ ਮੇਰੇ ਨਾਲ ਰਲਿਆ ਤੇ ਫਿਰ ਇਹਨੇ ਬੁਰਾਈ ਦੀ ਤਰਫ ਲੈ ਕੇ ਚਲਾ ਗਿਆ, ਇਹ ਪੈਰਾਂ ਨਾਲ ਚਲ ਕੇ ਗਿਆ, ਇਹ ਹੱਥਾਂ ਨਾਲ ਇਹਨੇ ਇਹ ਕੰਮ ਕੀਤਾ, ਚੋਰੀ ਕੀਤੀ ਹੱਥਾਂ ਨਾਲ ਕੀਤੇ, ਬੁਰਾਈ ਦੀ ਤਰਫ ਗਿਆ ਹੱਥਾਂ ਨਾਲ ਗਿਆ। ਇਹ ਗੱਲ ਕਰੇਗੀ, ਰੂਹ ਕਰੇਗੀ, ਫਿਰ ਅੱਲਾਹ ਆਖੇਗਾ ਜਿਸਮ ਤੂੰ ਵੀ ਬੋਲ, ਜਿਸਮ ਆਖੇਗਾ ਅੱਲਾਹ ਸੁਣ, ਮੈਂ ਵੀ ਮੇਰੀ ਵੀ ਮੇਰਾ ਵੀ ਮੁਕੱਦਮਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਤੇ ਇੱਕ ਇੱਕ ਲੋਥੜਾ ਸਾਂ, ਇੱਕ ਆਮ ਜਿਸਮ ਯਾਨੀ ਗੋਸ਼ਤ ਦਾ ਗੋਸ਼ਤ ਸਾਂ, ਇਹ ਰੂਹ ਤੋਂ ਬਗੈਰ ਮੈਂ ਕਿਸੇ ਕੰਮ ਦਾ ਨਹੀਂ ਸਾਂ, ਰੂਹ ਤੋਂ ਬਗੈਰ ਮੈਂ ਕਿਸੇ ਕੰਮ ਦਾ ਨਹੀਂ ਸਾਂ। ਮੈਂ ਤੇ ਚੱਲ ਵੀ ਨਾ ਸਕਦਾ ਸਾਂ, ਨਾ ਮੈਂ ਬੋਲ ਸਕਦਾ ਸਾਂ, ਨਾ ਮੈਂ ਆ ਸਕਦਾ ਸਾਂ, ਨਾ ਮੈਂ ਜਾ ਸਕਦਾ ਸਾਂ। ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਕੀ ਹੋਇਆ, ਐ ਅੱਲਾਹ ਇਹ ਰੂਹ ਮੇਰੇ ਅੰਦਰ ਆਈ, ਮੇਰੇ ਵਿੱਚ ਤਾਕਤ ਆ ਗਈ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਆ ਹੁਣ ਇੱਕ ਦੂਜੇ ਨਾਲ ਗੱਲਾਂ ਕਰਨੇ ਦਾ ਮਤਲਬ ਹੈ ਤੂੰ ਵੀ ਮੁਜਰਾ ਮੈਂ, ਤੂੰ ਵੀ ਮੁਜਰਾ ਮੈਂ, ਰਲ ਕੇ ਚਲੇ ਜਾਓ, ਫਿਰ ਕੀ ਹੋਵੇਗਾ, ਬਲ ਸੂਕੁਲ ਮੁਜਰਮੀਨ ਇਲਾ ਜਹੰਨਮ ਮਿਰਦਾ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕਹੇਗਾ ਕਿ ਹੁਣ ਜਹੰਨਮ ਦੀ ਤਰਫ ਚਲੇ ਜਾਓ। ਯਾਨੀ ਮੇਰੇ ਭਾਈਓ, ਮੇਰੇ ਅਜ਼ੀਜ਼ੋ, ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਤੋਂ ਇਹ ਸਬਕ ਲਵੀਏ ਕਿ ਅਸੀਂ ਐਸਾ ਹੀ ਅਮਲ ਕਰੀਏ ਕਿ ਨਾ ਰੂਹ ਖਿਲਾਫ ਹੋਵੇ, ਨਾ ਜਿਸਮ ਖਿਲਾਫ ਹੋਵੇ, ਬਲਕਿ ਸਭ ਕੁਛ ਮੁਸਤਫਾ ਦੇ ਤਾਬੇ ਹੋ ਜਾਏ, ਜੰਨਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੁੱਲ ਜਾਣ। لقد كان لكم في رسول الله اسوه حسنه او لوگا تو سواز تے کامل نمونہ گزارنے دا طریقہ اگر ہے تو صرف ایک ذات ہے میرے محمد مصطفی دی ذات سبحان اللہ حضور صلی اللہ علیہ وسلم دے غلامو میں صرف 5 تو 7 منٹ اور لے کے گل ختم کرنا میں پتہ ہے اگلا ٹائم پھر تھوڑا ہے تے کھانے شانے دا بھی ٹائم سر تے پھر اے گل تے کھانے دی میں کہنا تسی آکھو کہ کھانے تو ہری کیوں روکن لگے نے انہاں نوں کسے کارن تے نہیں آکھیا ਕਾਰਨ ਮੇਰੇ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਹੋਣਗੇ ਇਸ ਗੱਲ ਤੋਂ ਕਿ ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਇਤਮਾਮ ਕਿਹਦੇ ਤੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਖਾਣ ਤੋਂ ਰੋਕਦੇ ਨੇ ਪਏ। ਮੈਂ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਅੱਲਾਹ ਔਰ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੀ ਰਾਹ ਵਿੱਚ ਗੱਲ ਕਰ ਲਿਆ, ਕਿਸੇ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਹੀਂ। ਇਹ ਮੈਂ ਜਿੱਥੇ ਵੀ ਜਾਵਾਂ ਤੇ ਮੇਰਾ ਫਰਜ਼ ਬਣਦਾ ਮੈਂ ਦੱਸਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਸ਼ਰੀਅਤ। ਇਹ ਸਾਰੇ ਸਵਾਬ ਦਾ ਮਤਲਬ ਸਿਰਫ ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਰੱਜੇ ਹੀ ਖਾ ਲੈਣ। ਦੇਖੋ ਨਾ, ਦੋ ਜੇ ਬੰਦੇ ਵਾਲੇ ਪਸ ਭੁੱਖਾ ਵੇ, ਪੈਸਾ ਰੱਜਿਆ ਹੋਵੇ ਤੇ ਜੇ ਭੁੱਖੇ ਨੂੰ ਪੁੱਛੀਏ ਨਾ ਤੇ ਰੱਜੇ ਨੂੰ ਫਿਰ ਪਾ ਲਈਏ ਤੇ ਮੈਨੂੰ ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਉਹ ਭੁੱਖੇ ਦਾ ਹੱਕ ਮਾਰਿਆ ਗਿਆ ਕਿ ਨਹੀਂ? ਬੋਲੋ ਤੁਸੀਂ। ਜਿਹੜੇ ਲੋਕ ਗਰੀਬ ਸਾਡੇ ਭੈਣ ਭਰਾ ਆਪਣੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਨੇ, ਆਪਣੇ ਕਰੀਬੀ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਉਹ ਅਗਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਖਾਣ ਬਣਾਉਣਾ ਪੈਂਦੇ ਸੀਧੇ ਰੱਜੇ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਫਿਰ ਜਾ ਸਕੀ। ਇਸ ਵਾਸਤੇ ਇਹ ਗੱਲਾਂ ਸੋਚਣ ਵਾਲੀਆਂ ਤੇ ਹੈ ਨਾ, ਚਲੋ ਅਮਲ ਹੁੰਦਾ ਕਿ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਉਹ ਕੋਈ ਕਦੀ ਬੋਲੇਗਾ ਤਾਂ ਹੀ ਸੋਚਾਂਗੇ ਨਾ, ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ? ਬਾਹਰ ਮੈਂ ਜਿਹੜੀ ਅਰਜ਼ ਕਰਨ ਲੱਗਾ ਕਿ ਰੱਬਾ ਨਾ ਫਿਰ ਲਈ ਵਾਲੀ ਵਾਲ ਦਈਆ, ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੀ ਮਫਰਤ ਫਰਮਾ, ਮੇਰੇ ਵਾਲਦੈਨ ਦੀ ਮਫਰਤ ਫਰਮਾ। ਫਿਰ ਸਿਰਫ ਇਤਨਾ ਹੀ ਨਹੀਂ ਫਰਮਾ, ਬੋਲੀ ਮੁਮਿਨੀਨਾ يوم يقوم الحساب اگے فرمایا والاخوان الذين سبقونا یا اللہ تو پہلے جتنے چلے گئے انہاں دی مغفرت واسطے دعا کرنا پیا۔ فرمایا اللہ نے قران وچ صرف انہاں واسطے نہیں بلکہ وللمؤمنین یوم یقوم الحساب او قیامت والے دن تک جتنے بھی مومن ہون دے سارے واسطے مغفرت دی دعا مانگتے رہو۔ پتہ چلیا منگنا قران دا حکم ہے، بولو سبحان اللہ۔ پچھلے واسطے بھی جڑے چلے گئے انہاں واسطے بھی، ਅਗੂ ਕਿਆਮਤ ਤੱਕ ਜਿਹੜੇ ਆਉਂਦੇ ਰਹਿਣ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਵੀ ਮੰਗਣ ਦਾ ਹੁਕਮ ਕੁਰਾਨ ਦਾ ਹੈ ਤੇ ਦੁਆ ਕਿਹਦੇ ਕੋਲ ਮੰਗਣੀ ਹੈ? ਫਿਰ ਬੋਲੋ ਕਿਹਦੇ ਕੋਲ ਮੰਗਣੀ ਹੈ? ਅੱਲਾਹ ਕੋਲ ਮੰਗਣੀ ਹੈ ਤੇ ਗੱਲ ਉਦੋਂ ਬਣ ਜਾਣੀ ਹੈ ਜਦੋਂ ਅਮਲੋ ਦੇ ਲਾਲ ਦੀ ਸੁਨਤ ਅਮਲ ਕਰ ਲਿਆ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਫਿਰ ਆਖਰੀ ਦੋ ਤਿੰਨ ਇਸ਼ਾਰ ਉੱਪਰ ਕੇ ਗੱਲ ਖਤਮ ਕਰਨਾ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਸਾਨੂੰ ਇਹ ਮੌਕਾ ਦਿੱਤਾ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਅੱਜ ਮੰਗ ਲਈਏ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਮੰਗਣਾ ਫਰਮਾਇਆ, ਮੰਗਣਾ ਤੁਸਾਂ ਦਾ ਕੰਮ ਹੈ, ਦੇਣਾ ਮੇਰਾ ਕੰਮ ਹੈ। ਯਾਰ ਲੱਕੀ ਮੈਂ ਮੰਗੀਏ, ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਦੇ ਸਦਕੇ ਮੰਗਿਆ ਕਰ, ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਦੇ ਸਦਕੇ ਮੰਗਿਆ ਕਰ, ਵਸੀਲੇ ਮੰਗਿਆ ਕਰ। ਯਾ ਅੱਲਾ ਕੀ ਮੈਂ ਫਰਮਾਇਆ ਬਾਇਦਾ ਸਾਲਕ ਇਬਾਦੀ ਅੰਨੀ ਬੰਨੀ ਕਰੀਬ ਉਜੀਬ ਦਾਵਤ ਦਾਇਦਾ ਦਾਹਨ ਫਲਿਸਤਜੀਬੂਨੀ ਵਲਯੂਮਿਨੂ ਬੀ ਲਅਲਹੁਮ ਯਰਸ਼ੁਦੂਨ। ਐ ਹਬੀਬ, ਜਦੋਂ ਮੇਰਾ ਬੰਦਾ ਤੇਰੇ ਕੋਲ ਆਵੇ, ਮੇਰਾ ਬੰਦਾ ਕਿਹਦਾ? ਅੱਲਾ ਦਾ। ਵੇਖ ਕਿਤਨੀ ਪਿਆਰੀ ਗੱਲ ਪੈ ਦੂਸਰੇ ਸਵਾਲੇ ਚ, ਫਰਮਾਇਆ ਬਾਇਦਾ ਸਾਲਕ ਇਬਾਦੀ, ਮੇਰਾ ਬੰਦਾ ਕਦੀ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛੇ, ਤੇਰੇ ਕੋਲ ਕੋਈ ਮੰਗੇ, ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਕੋਈ ਮੰਗੇ ਜਾਂ ਪੁੱਛੇ, ਵਜ੍ਹਾ ਸਾਲਕ ਇਬਾਦੀ, ਬੰਦਾ ਮੇਰਾ ਹੋਵੇ, ਸਵਾਲ ਤੇਰੇ ਕੋਲ ਹੋਵੇ। ਐਂ ਸਮਝ ਲਓ, ਬੰਦਾ ਹੋਵੇਗਾ ਮੇਰਾ ਤੇ ਡੇਰਾ ਹੋਵੇਗਾ ਤੇਰਾ। ਬੰਦਾ ਹੋਵੇਗਾ ਮੇਰਾ ਤੇ ਬੂਹਾ ਹੋਵੇਗਾ, ਬੂਹਾ ਸਮਝਦੇ ਨਾ ਪੰਜਾਬੀ ਵਿੱਚ ਕਿਹਨੂੰ ਕਹਿੰਦੇ? ਡੋਰ, ਦਰਵਾਜ਼ਾ, ਘਰ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ। ਬੰਦਾ ਹੋਵੇ ਮੇਰਾ ਤੇ ਬੂਹਾ ਹੋਵੇ ਤੇਰਾ ਤੇ ਪੁੱਛੇ ਮੇਰਾ। ਨਹੀਂ ਗੱਲ ਨਹੀਂ ਸਮਝ, ਇਹ ਮੈਂ ਤਰਮਾ ਕਰ ਰਿਹਾ ਆਪਦਾ ਪੁੱਛ ਲੈਣਾ। ਵਇਜ਼ਾ ਸਅਲਕਾ ਇਬਾਦੀ, ਜਦੋਂ ਮੇਰਾ ਬੰਦਾ ਕੋ ਆਪਸੇ ਸਵਾਲ ਕਰੇ, ਇਹ ਤਰਜਮਾ, ਜਬ ਕੋਈ ਬੰਦਾ ਮੇਰਾ ਆਪਸੇ ਸਵਾਲ ਕਰੇ,
ਯਾਨੀ ਇਹਦਾ ਮੈਂ ਪੰਜਾਬੀ ਤਰਜਮਾ ਕੀਤਾ, ਬੰਦਾ ਆਵੇ ਮੇਰਾ ਤੇ ਬੂਹਾ ਆਵੇ ਤੇਰਾ ਤੇ ਪੁੱਛੇ ਮੇਰਾ। ਸਮਝਾਈ ਗੱਲ ਦੀ? ਤੇ ਫਿਰ ਉਹਨੂੰ ਜਵਾਬ ਕੀ ਦੇਣਾ? ਅੰਨੀ ਫਾਇਨੀ ਕਰੀਬ, ਬੰਦਾ ਸੀ ਮੇਰਾ, ਦਰਵਾਜ਼ਾ ਸੀ ਤੇਰਾ, ਉਹਨੇ ਪੁੱਛਿਆ ਮੇਰਾ, ਉਹ ਸੋਹਣਿਆਂ ਨੂੰ ਜਵਾਬ ਦੇਖੀ, ਉਹਨੂੰ ਇਹ ਪੁੱਛ ਲੈ ਦੱਸ ਦੇ ਉਹਨੂੰ ਅੰਨੀ ਫਾਇਨੀ ਕਰੀਬ, ਔਰ ਜਿਸ ਮੁਹੰਮਦ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਪੁੱਛੇ ਅੱਲਾਹ ਦਾ ਪੁੱਛੇ, ਇੱਥੋਂ ਹੀ ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਮਿਲ ਜਾ। ਸੁਣ ਹੁਣ ਕੀ ਫਿਰ ਮੈਂ ਕੀ ਬੁਤਾ ਬੁਤਾ ਦਾਦਾ ਐ ਹਬੀਬ, ਹੁਣ ਇਹਨੂੰ ਦੱਸ ਦਿਓ ਤੂੰ ਸਹੀ ਡਾਇਰੈਕਸ਼ਨ ਤੇ ਆਏ, ਯਾਨੀ ਤੂੰ ਵਸੀਲਾ ਮੁਸਤਫਾ ਦਾ ਲਿਆ, ਬੋਲੋ ਨਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਤੂੰ ਸਦਕਾ ਮੁਸਤਫਾ ਦਾ ਮੰਗਣ ਗਏ, ਤੂੰ ਦਰਵਾਜ਼ਾ ਮੁਸਤਫਾ ਦਾ ਲਿਆ, ਤੂੰ ਆਇਆ ਮੁਸਤਫਾ ਦੀ ਚੌਕੜ ਤੇ, ਜਿਹੜਾ ਹਬੀਬ ਤੇਰੀ ਚੌਕੜ ਤੇ ਆ ਜਾਏ, ਪਰ ਮਸਾਇਦਾ ਫਰਾਤਨ ਹਰ ਐਲਾਨ ਕਰ ਦੇ ਕਿ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਹਰ ਸ਼ੈ ਮਿਲੇਗੀ ਮੁਹੰਮਦ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ, ਜੋ ਲੈਣਾ ਮਿਲਦਾ ਭਰ ਭਰ ਕੇ ਲੈ ਕੇ ਜਾਏ। ਮੰਗਤੇ ਖਾਲੀ ਹੱਥ ਨਾ ਰੋਟੇ, ਮੰਗਤੇ ਖਾਲੀ, ਮੰਗਤੇ ਖਾਲੀ ਹੱਥ ਨ ਲੋਟੇ, ਮੰਗਤੇ ਖਾਲੀ ਹੱਥ ਨ ਲੋਟੇ, ਕਿਤਨੀ ਮਿਲੀ ਖੈਰਾਤ ਨ ਪੁੱਛੋ, ਉਨਕਾ ਕਰਮ ਫਿਰ ਉਨਕਾ ਕਰਮ ਹੈ, ਉਨਕਾ ਕਰਮ ਫਿਰ ਉਨਕਾ ਕਰਮ ਹੈ, ਉਨਕੇ ਕਰਮ ਕੀ ਬਾਤ ਨ ਪੁੱਛੋ। ਅੱਲਾਹ ਮੰਗਣਾ ਸੁਨਤ ਮੁਸਤਫਾ ਵੀ ਹੈ, ਹੁਕਮੇ ਖੁਦਾ ਵੀ ਹੈ, ਦੋ ਗੱਲਾਂ ਸੁਨਤ ਹੈ, ਮੈਂ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਆਇਤਾਂ ਪੜ੍ਹੀਆਂ ਨੇ, ਅੱਲਾਹ ਨੇ ਆਖੇ ਕਹਿ ਮੰਗੋ ਤੇ ਹੁਕਮੇ ਖੁਦਾ ਵੀ ਹੈ। ਹੁਣ ਕੋਈ ਬੰਦਾ ਪੁੱਛੇ ਕਿੱਥੇ ਲਿਖੀ, ਆਖੋ ਕੁਰਾਨ ਚ ਲਿਖੀ, ਦੇਖੀ ਦੀ ਸੁਣਨ ਦੇ, ਆਖੋ ਮੁਸਤਫਾ ਦੀ ਸੁਣਨ ਦੇ, ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਇਸ ਵਾਸਤੇ ਇਹ ਪੀਰ ਸੈਦ ਨਸੀਰੁਦੀਨ ਨਸੀਰ ਗੋਲਵੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਤਾਲਾ ਅੱਲਾਹ ਉਹਨ ਮਿਜ਼ਾਰ ਤੇ ਕਰੋਨਾ ਰਹਿਮਤ ਨਾ ਦਰਖਿਰ, ਉਹਨੇ ਮੇਰੀ ਸੋਈ ਕਿਸਮਤ ਜਗਾਈ ਗਈ ਹੈ, ਮੇਰੀ ਸੋਈ ਕਿਸਮਤ ਜਗਾਈ ਗਈ ਹੈ, ਮੇਰੀ ਸੋਈ ਕਿਸਮਤ ਜਗਾਈ ਗਈ ਹੈ, ਲਹਦ ਮੇ ਉਹ ਸੂਰਤ ਦਿਖਾਈ ਗਈ ਹੈ। ਅਗਰ ਗਾਂਧੀ ਸਮਝ ਆ ਜਾਏ ਤਾਂ ਫਿਰ ਦਿਲ ਵਿੱਚ ਰੱਖ ਲਵੋ, ਬਾਪ ਵਾਪਿਸ ਆ ਗਿਆ, ਮਾਂ ਵਾਪਿਸ ਆ ਗਈ, ਭਾਈ ਵਾਪਿਸ ਆ ਗਿਆ, ਬੇਟਾ ਵਾਪਿਸ ਆ ਗਿਆ, ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਵਾਪਿਸ ਆ ਗਏ, ਇਹ ਸਾਰੇ ਕਬਰ ਵਿੱਚ ਸੱਟ ਕੇ ਵਾਪਿਸ ਆ ਗਏ, ਔਰ ਜਦੋਂ ਕੋਈ ਫਿਰ ਕਬਰ ਚ ਕੌਣ ਆ ਗਿਆ, ਅਮਿਨਾ ਦਾ, ਫਿਰ ਅਮਿਨਾ ਦਾ ਲਾਲ ਆ ਗਿਆ, ਉਹ ਮੁਸਤਫਾ ਆ ਗਏ, ਮੇਰੀ ਸੋਈ ਕਿਸਮਤ ਜਗਾਈ ਗਈ ਹੈ, ਬੋਲੋ ਮੇਰੀ ਸੋਈ ਕਿਸਮਤ ਜਗਾਈ ਗਈ ਨਹੀਂ ਤਾਂ ਕਿਸੇ ਕੋ ਜੋ ਮੰਜ਼ਿਲ ਪਹਿਲਾਨਾ, ਨਹੀਂ ਤਾਂ ਉਹਨੇ ਜਬ ਮੰਜ਼ਿਲ ਪਹਿਲਾਨਾ, ਤੋ ਕਿਉਂ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਬਣਾਈ ਗਈ ਹੈ, ਕਿਉਂ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਬਣਾਈ ਗਈ ਹੈ, ਤੋ ਕਿਉਂ ਸਾਰੀ ਦੁਨ, ਔਰ ਅਗਲਾ ਸ਼ੇਰ, ਵਹਾਂ ਥੀ ਫਿਦਾ ਮਿਸਰ ਮੇ ਇੱਕ ਜ਼ੁਲੇਖਾ, ਕੀ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਵਹਾਂ ਥੀ ਫਿਦਾ ਮਿਸਰ ਮੇ ਇੱਕ ਜ਼ੁਲੇਖਾ, ਯ
خدا کی قسم بڑا ہی مزیدار شعر ہے یہاں وہاں تھی فدا مصر میں ایک زلیخا یہاں صدقے ساری خدائی گئی ہے بس آخری شعر میں پڑھتا ہوں یہ کم سند ہے یہ کم سند ہے میری مغفرت کی بولو سبحان اللہ یہ شعر اگلے دن جب یہ ان کے نانا اس بچے کے ان کی کل کی محفل تھی تو یہ اس وقت مجھے کسی نے سیلڈ کیا کہ یہ شعر بڑا بلکہ سارے ہمارے مبشر شاہ صاحب انہوں نے اس وقت دیا تو یہ بہت ہی خوبصورت ان کے ساتھ فٹ تھا اللہ کرے ہمارا بھی یہ اسی طرح کا حال ہو جائے بولو آمین یہ کیا کم سند ہے میری مغفرت کی تیرے در سے میت اٹھائی گئی ہے آقا تیرے در سے میت اٹھائی گئی ہے میری سوئی قسمت جگائی گئی ہے لحد میں وہ صورت دکھائی گئی ہے اللہ کریم ہماری حاضری کو قبول فرمائے اور اللہ اپنے حبیب کا صدقہ جن مرحوم لوگوں کے لیے بالخصوص ہماری جو ماں ہے انٹی جان اللہ رکھی صاحبہ ان کے لیے محمد سلیمان کے لیے جن کی مغفرت کے لیے یہ محفل انعقاد پذیر ہے اللہ کریم ان کے درجات بلند فرمائے بھی میں ختم پاک کے لیے حافظ صاحب کے حوالے مائک کرتا ہوں یہ ختم پاک پڑھیں پھر انشاءاللہ دعا ہوتی ہے